أكدي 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 أبي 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 أكدي أبي تعال بريدا أنا بريني فيها موبايل سيت ترى كم تلنا كم زمین نہ دیکھ رہے اودے باہر بڑا مولا ایتھے کر باہر گھر باہر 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 ہم دے پن بھائی جان نہیں آ رہے چلا بھائی ٹھیک ہے آ جا رکنا نہیں ہے ٹھیک ہے آ جاؤ بھائی آ جاؤ آ جاؤ اے اوپر چچا آ جاؤ آ جاؤ آ جاؤ اے چاؤ اے چاؤ اے چاؤ اے چاؤ تلے بھی چاؤ تلے بھرے نہ تو نہ بھائی ہاں سان جی اگو بھرے نا بان کیا چلو بھائی چلو اگو بھرے نا جو اللہ کو آ جاؤ راشی کرنے بار ہو جی راشی کرنے بار ہو جی آؤ چلے گھر میں کیا بچا دیا آپ شادی بھائی روشنی سامان دکھا بڑے روکو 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 رو چلو آ جاؤ جی ہاں سائیں آئی وا اخبار ہے کل آؤ
أمريكا أو بي أو بي أو بي أجو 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 ما شاء الله كويس نمبر 1 أيوة باكستان نمبر 1 زندہ باد هذا باكستان زين أيوة زين كويس باكستان زين زين هذا والله إيه هذا ملتان انترناشنال ايرپورٹ هذا ما شاء الله السلام عليكم ابراهيم زندہ باد باكستان زين زندہ باد ها زندہ باد دبي دبي زين اي والله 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 دبي زين هذا اي بس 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 اصل يوم لين ماركا كون غنّا سه. غانا اوڈے ہے پے سنگوا او کدی غانا ہے پے جھمر مار کینو یار کیا ہے ہاں جھمر مارو مارو یار جھمر او ایک منٹ دا جھمر مارو بس اللہ اللہ خیر سلا مارو ادم میں کو نہیں ا اٹھا کے جھلی دا نا تو جھلی دا پیا ہوے ایئرپورٹ تے کھڑ گئے نہیں کر کیا دین میری بڑا میری بڑا او باو تھیں تے ہاں ہاں جی میں یلا یلا بدگنی ا دے بھائی بدگنی ا دے بدگنی اوئے ایک جھمر دا بڑا اچا او تیرا پیو دا پیائی بس کر بابا بس کر لا لا مبتبا بھائی مبتبا نتے نیو من معافی نو مال لیش لیش سب فکر بعد ہاوے ٹینشن شو فکر شو فکر بعد ہاوے ہتھیار ائی دی ولا مئی تھی ہیں اے اللہ ہی غرب لے تے والله ہی غرب او نا گلیاں نوں تلے ٹھیک ہے اے ٹکٹ الائی وہی تو رکھ گن نہ پا نہ پا نہ پا رکھ گن رکھ گن نواب ہوٹل